سجاد تو پوچھ کے قبراں دی پہچان کریں دی اسد شاہ اور انہیں بند پڑے اللہ پتران نال سلامت ہے میرا سکا برا ہے اللہ بخت سلامت ہے میں بند دوبارہ کیوں پڑے میں نے دنیا تے ایسی بہن بھی کھا جیڑی مدت دے بعد پیک کے قبرستان چاہ کے کچھ بھی ودی ہوئے میرے ویران دیاں قبرہ کتے آفرین بھائی بھلو اے میرے سر تے قرآن ہے جھوٹ بولا غازیت تھے ممبر تے سزا دے اسد شاہ اور ہمیں ستر پڑی ہے سجاد تو پوچھ کے قبران دی پہچان کریں گی رہی یار پورے ملک دا مجمع ہے چاچا نور کوئی تے بندہ پوچھے ذاکر حسین کرو آئی تے اکبر دی جاگیر چھے آئی تے پیک کے قبرستان چھے سجاد تو کیوں پوچھ دی رہی ہے بولو سید ہو اجازت دیں دے میں لفظ آکھا باؤ میں جھوٹ بولا مجرم ہوا سجاد دی داڑی چم کے آلی حسین پیا دیئے شاللہ ایک باکر دلہ کھوی یہ میرا مہاری بچڑا میں نے نانے دی امت اتنا جگہ ہے میری دید موک گئی تازہ کر پڑھ دیں سجاد تو پوچھ کے قبران دی پہچان کریں دی بھلا ہوئے تیرا گل لاکھ کبار بھیرا دی کو ایو وال وال آدھی رہی ہے حسین دی قبر تے جھان کے بی بی آدھی ہے ناراض نہ تھی میں پیو اکبر دا میں تو نکھڑ سکینہ نوکرم بابا جی اجے 8 ربیع الاول تک تو سرونا میں مندہ ہی نہیں بندہ مکانی بن کے آیا ہوئے دی آئے بھی نہ نکلے میں پہلے حسین دے سجاد دا عزادار آباد دے وچ ذاکرہ میں عزادار بن کے آیا میں صدقے ہوں اگر کوئی اہل سنت بھائی مجلس اچھ موجود ہے یار مسائب کیفیت دما اپنا نہ روے باروں آکے کوئی نہیں روے ذرا انہیں لفظہ نو محسوس کرو تھوڑے جگر چوان سے نکلے کوئی اہل سنت بھائی اگر موجود ہے یا بار روڑ تے میری آواز پہ سن دے ساڑھے روڑ تے اعتراض نہ کر پوچھتا صحیح شیع اور روندے کیوں ہوں اللہ نہ کرے کسے بہن دا ویر مرے جڑے رو نہیں سکدے او ہائے کرے تے جڑے ہائے نہیں کر سکدے ایتھے ہاتھ رکھے تھانو ماتم دا ثواب ملے اللہ نہ کرے کسے بہن دا ویر مرے سیدادہ تے جے تقدیر دا پر لگ جاوے بہن دا ویر مر جاوے امیر نہ ہوئے غریب ہوئے بہن امیر نہ ہوئے غریب ہوئے بہن جان دی ہوئے محنت مزدوری کردہ دنیا تو چور ٹور گئے او بہن بورے آلے دے غیرت مندہ بھاویں پنڈ منگے بھاویں شہر منگے منگ پن کے کرے 40 دن دے اندر شاہ جی موئے ویر دا چیلم ضرور کر دیئے عمران شاہ میں مکان دینا تو سید مکان جھلی میں ممبر دی قسم آؤ زمانے نسی اسی 1400 سال تو رو دے کیوں پایا ایک نہیں دو نہیں تو ایسا کیا بہنا 40 دن بعد نہیں پورے سال دے بعد آئیے چہلم کرو وہ میرا وعدہ ترے پھینا قائد نبھا کے بہو اوکھیاں لکھیاں حملہ تو اکبر دے شہر سے ہاتھ ماتری کا سینے تے آوے
راج دنیا کبار عباس اندے سفران دے حال سنا کے غازی دی قبر تجھاڑ کے بی بی آدھی ہے جنم ماش کی ہمیں او سم گئیے او میلا چونا عمران شاہ جی خود بہت بڑے ذاکر ہیں وہاں ساڑھا ایک دوست ہے 1122 دے دفتر چھوندے آدھے ایسی لوگاں دے کئی حادثے ویکھیں اسی لاشاں دے ٹکڑے وچ آئیں آدھے میں سوال کیتا کوئی تھوڑی فیلڈ ایسا اوکھا ویلا ہو سکے عمران شاہ جی بڑا اوکھا ویلا ہوندے جدو اسی کسے بہن نو دسی ہے تیرا ویر مر گیا آگے یہ میری سین پوچھا سکے دنیا دے بندے ہوئے راج دنیا کبار عباس اندے سفران دے حال سنا کے غازی دی قبر چھپ کے بی بی آدھی ہے جنم ماش کی ہمیں او سب گئیے او میرا چھوڑا روحانیت یار نوکرہ خیر بھائی مجلس میں پڑھ لئی اللہ میرے بھائی دی محنت قبول فرماوے سارے جان دیو میں عقیدت دلال پڑھندہ دیا جڑی دنیا دی اوکھی دعا لگ دی پئی ہوئی دعا ذہن چ رکھ 2 منٹ میں بھائیاں تو معافی مانگ کے لینا آئیے اکبر دی جاگیر تے بننے تھے جابر روکا ہے جابر روکے آدھ مسافر جنگل نہیں رہا مولا بڑھ گئے یا اپنے پردہ دار لہا پیدل گزار یا جاگیر تو 9 میل بارو واللہ مار غریب جگر تے ہاتھ رکھ کے آدھا کہندہ حکم ہے جابر آدھا اس نگری دے 2 بادشاہ ہیں ایک وڈا بادشاہ ایک چھوٹا وڈا کہنو کچھ نہیں آدھا چھوٹا جلالیاں والا تھکینا میں 1.5 منٹ اور پڑھنا بھائی غریب ٹھڈا صاحب بھر کیا دے اگر محسوس نہ کریں اپنے بادشاہ دا تعارف کرا آئے انج کریں جی میں جنازہ اٹھنا پیا ہوئے جابر آدھا بسم اللہ الرحمن الرحیم غریبان دی آس جناب عباس میں پڑھ دیتا ہونے لفظ دسے سی عمران شاہ جی قدیمی ازدار فضل کتھے بے کے ہائے پہ کر دے میں نے علم دی قسم ہے جی میں معاملچ بیٹھی ہے یون دی ماں ٹھڈا صابر کیا دی سجاد جابر نواق جی تھاک نہ گیا ہوئے تے مذر سے کہنا حکم ہے جابر آدھے عباس حکم محمل جی میں آن دی ماں بیٹھی ہے جھولی بدا کے قبرالے پر سلو کر کے دی غازی مسافر بہن دعا منگنا یا انشاءاللہ حکم منی دے رہ دی آئے جڑے ادب دی ذاکری دے کہہ لو اے لفظ جڑا ہون میں آکھوں میں حوصلے نہ لفظ آکھنے تے مسافران تیرا مہمان انج ہائے کری جو شام علی راضی ہو کے جائے اس سے بہت بڑا لفظ مصاحب جابرہ دلہ نہ پوسی ٹر نہ پوسی غریب جگر تے ہاتھ رکھے رو کے سید سجادہ دن جابر تیرے بادشاہ دے حکمہ دی لکھ وار تعظیم کرا لیکن جابر میری مجبوری بڑی ہے میرے پردہ دار تھکے میرے پردہ دار نانے دی امت اتنا ٹر آئے ٹرن جو گیا تو راضی ہوگی ہون ٹر نہیں سکتی میں سمجھے ہو مجلس میں پڑھ کھڑا میری اپنی عبادت ہو گئی غریب ٹھڈا صاحب بھر کیا دے تیرے بادشاہ دے حکمہ دی لکھ وار تعظیم کرا لیکن مجبوری بڑی ہے میرے پردہ دار تھکے بہوئے
औखी दुआ ज़हन च रखो किवें पूरी ना होवे। जाबिर लहजा तब्दील करके आदे लाना पौसी टुरना पौसी। जले त्रीजी दफा जवानों जाबिर ने लहजा तब्दील करके गल कीती ओ पूरे मुल्क दा मजमा जिवें मामले च बैठी आई आम दी मां जलाल चाहिए। बीबिया दी सजाद इस मैनू गरीब समझे नु आख गाजी दे रोग न देवे जदों मैं वसदी आ इस गाजी मेरे घर दा पहरेदार आई सर झुका लवी जे हुण तेरी आए न निकले मिंबर दी कसम है जे आखे गाजी मेरे घर दा पहरेदार आई बीबिया दी नु आख मैं नहीं लादी नहीं आया इमरान शाह जदी आए न निकले अल्लाह जानदा जाबिर मिट्टी ते मत्था मार के आदे ए जो नहीं लादी मैं कसा कोई ज़ैनब मरहबा मरहबा आप इंशाल्लाह किसी अपने घर में थोड़ी आए ना निकले हो गई मेरे हिस्से में मुकान आधे जो नहीं लादी मैं दसा एक कोई अली दी है जी सैयदा दा तो गई मजलिस मेरे हिस्से दी जिने चोरी पुत्र नहीं पुत्र मंगो कयामत दा मंजर आ जाबिर नु भोल पे गया ते इस बीबी दा तारुफ क्या है सजाद मौला रत मधा क्या ते इस बीबी दा नाम है उम्मुल मसाइब काट कर जो तेरी आए न निकले फजल औखा जवेने है बुजुर्गां दे जिवें पहुंचा सकिया पूरे वाले दे गैरत बंदा जमीन करबला हल्लण लग पई जाबिर हाथ बन के आंदा अच्छा मुसाफिर नाराज ना हो मैं अपने बादशाह पास तो ना मैं पुछिया ना मिंबर दी कसम है जाबिर भजदा याद है रोंदा याद है राजी दी कब्र ते आए कब्र ते ढड़ के आंदा मौला एक मुख्तसर जी काफिला चंद बीबियां चंद बच्चे एक काफिले दा सरदार है जदी दाढ़ी चिट्टी है जदी कब्र झुकी आई है हाय इन करी ते शाह अली राजी होया लाया कुरान में हाथ रख देना कब्र अब्बा दी हलावे खावे लग पई मैं सौखा पढ़ दिता पे सौखा सुन लिया उम्मल बनी अचानक कमर थोड़ी बाहर आए सिर ते मातम दा पुरसा अकल मार के आदे जाबिर बड़ी गलती कर आए उस बीबी तो नाम पूछे आई आदे एक बंदादार बीबी है जदना उम्मल मसाइब मोहम्मद बैठी आदि मैं नहीं लादी गाजी दे रोग न दे जदों मैं वसदी आ इस गाजी मेरे घर दा पहरेदार आई हक मातमी दा सीने ते आवे ओ मातमी ओ कब्र अब्बास दी हल गई अकल मार के आदे जाबिर बड़ी गलती की दिया जब भजदा लगा जाओ उस बीबी नु जाके आख नौकर पिया गई अपने उठ मेरी कब्र तो लगा ते नाले नौकर पे पुछदाई ते नब का नाम तो ज़ैनब मैं खुदा से पिंडे इमाम क्या सौरे दी जागीर विचों थी आई उम्मल मसाइब हाथ नाले याद तेरा सीने ते नहीं आया आवाज आंदा है मुझे के आख अपने उठ मेरी कब्र तो लगावे आवाज आंदा है मुझे के आख तेरे मान निभा नहीं सकिया दरूद पढ़ो।